ولقد آتينا لقمان الحكمة أن اشكر لله ومن يشكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن الله غني حميد۔ بے شک ما دات لقمان ءَ دانائی کہ شکر ءَ بگیپت اللہ ءِ، و ہر کس کہ شکر بگیپت، آئی ءِ شکر گرگ ءِ نپا فائدہ ہمئی جند ءَ رسی، و ہر کس کہ ناشکری بکنت، بے شک اللہ بے حاجتیں و توصیفانی واجہ ایں۔ لقمان علیہ السلام پیغمبرے بتگ یا ایوکیں عاقلیں و بزرگیں بندہے بتگ، اے بابت ءَ اختلاف ہست، بلے گیشتریں مفسر ہمے نیمگا ہاں کہ آ پیغمبرے نہ بتگ۔ لقمان علیہ السلام ءِ دانائی ءِ چیزے قصہ امام ابن کثیر ءَ وتی تفسیر ءِ تہا آورتگ۔ لقمان علیہ السلام ءَ جست کنگ بیت کہ اے بلاہیں فہم و دانائی سمجھ چے وڑا ترا دست کپت؟ گڑا آئی ءَ پسو دات، جواب دات کہ چہ راستبازی ءَ و امانتداری ءَ و چہ بے فائدہ ایں ہبرانی دیر دارگ ءَ و چہ خاموشی ءَ۔ و آئی ءِ دانائی ءِ دگہ قصہ یے ہم مشہور ایں کہ لقمان علیہ السلام ساری ءَ پیسرا یک حبشی مردمے ءِ غلام بتگ۔ گڑا آئی ءِ واجہ ءَ آئی ءَ پسے دات کہ اشی ءَ بکش، گڑا آئی ءَ کشت۔ پدا واجہ ءَ گوشت کہ چہ اشی ءِ جسم ءَ دو جوانتریں بہر، شتریں بہر بیار۔ گڑا لقمان ءَ آئی ءِ زبان و دل آورتاں۔ دیر نہ گوست، واجہ ءَ دگہ پسے دات کہ اشی ءَ ہم بکش و اشی ءِ دو سلتریں بہر بیار۔ پدا ہوں لقمان ءَ آئی ءِ زبان و دل آورتاں۔ گڑا واجہ ءَ درائینت کہ اے چونیں ہبرے؟ پیسرا کہ من ترا گوشت اشی ءِ دو جوانتریں شتریں بہر بیار، تو ہمے زبان و دل آورتاں۔ و پدا کہ من ترا گوشت کہ اشی ءِ سلتریں دو بہر بیار، پدا ہم تو ہمے آورتاں، دل و زبان۔ لقمان ءَ درائینت کہ واجہ صاحب، وہدے کہ اے دوئیں جوانتر بباں، شر بباں، گڑا چہ اشاں جوانتریں شتریں نیست۔ وہدے کہ اے دوئیں سل بباں، گڑا چہ اشاں سلتریں نیست۔ تفسیر ابن کثیر۔ آئی ءِ ہمے سوج کہ قرآن ءَ بیان کتگاں کہ آئی ءَ وتی چکا داتاں، اے آئی ءِ دانائی ءِ مستریں دلیل انت کہ پہ انسان بیگ ءَ اے سوج بس انت۔